ابتدا ہے میری رب جلیل کے بابرکت نام سے، جو دلوں کے خوب بھی جانتا ہے، دیکھتی آنکھوں، سنتے کانوں، محمد یعقوب گبول کا سلام پیش ہو۔ اساں اڄ دا ولاگ شروع کریندے ہیں اور تساں اساݙے جتنا وی ݙیکھݨ والے ہو، اساݙے فین ہو، اساݙے ویور ہو، ایہو کجھ سوچیندے ہوسو کہ 15 ݙیہاڑے بعد ہک ویڈیو اپلوڈ کریندے۔ تے ولا اساکوں ایہو کجھ آہدے کہ اساں فلاں فلاں کم وچ مصروف تھی ڳئے ہیں۔ تے مصروفیات دنیا دی چھڑیندی کائنی، کیونکہ میں کلھا آدمی ہاں تے کم کاروبار زیادہ، مسائل زیادہ، جیندی وجہ کنے میں یوٹیوب تے زیادہ ٹچ نہیں تھی سڳدا پیا۔ اور ڈیلی سوچینداں کہ ہک نہ ہک ولاگ ڈیلی ہی ݙیساں، لیکن ڈیلی ݙیوݨ دی بجائے اساں کنے ہفتہ ہفتہ نانگے تھی ویندن۔ چلو، انسان ہک محنت کریندے، کوشش کریندے، لیکن اساݙی وی ایہا کوشش ہے کہ اساں ڈیلی دی روٹین دے اتے ہک ولاگ ݙیوں، اپݨے یوٹیوب دے نال منتخب تھیووں، حال احوال کروں، اساں اتھوں the routine ݙساؤں، علاقے ݙکھاؤں، لیکن ولا وی پتہ نہیں کیا وجہ ہے، جیڑھی وجہ کنے اساں کنے ڈیلی دا ولاگ نہیں بݨدا پیا۔ اور جیویں کہ تہاکوں پتہ ہے، موسم دے حالات وی ایہو جئے تھی چکے ہن۔ راتی میں ویڈیو ݙیہدا پیا ہمی کہ ایہو اولا باری جیڑھی تھئی ہے، اللہ تعالیٰ مہربانی کرے اور ساݙے اتھاں جتنا وی کم و بیش لوگ ہن، او ڄٹ ہن، او فصلاں رادھی پئن۔ اللہ تعالیٰ انہاں دی فصلیں کوں محفوظ فرماوے، اپݨے حفظ و امان رکھے۔ اور اے فصلاں شودا ڄٹ مزدوری کریندے، ایہو کجھ سوچیندے کہ سال دی روزی وی نکل ہوسی، کوئی ݙیوݨے گھنݨے، قرضے آلے سر تے چڑھیا ٻیٹھا ہوندے۔ اور پورے مقصد ہے، یعنی کہ جیویں سیاݨے آہدن، وصل آلا پردہ ہوندے، کہ سارا کجھ اوں ڄٹ دا ایہو کجھ ہی ہوندے۔ دعا کریسو کہ اللہ تعالیٰ انہیں فصلیں کوں اپݨی حفظ و امان رکھے۔ اور جیڑھا اولا باری تھئے، ٻہوں وݙا نقصان تھی ڳئے، اللہ تعالیٰ انہیں نقصان کنے وی بچاوے۔ اور اساں ہک ڳالھ ݙسیندے ونڄوں کہ اساݙا جیڑھا ولاگ ہے نا، او کیوں نہیں بݨ سڳدا پیا؟ ایں خاطر کہ تہاکوں پہلے وی ذکر کر ڳیا ہمی، میں کاروباری سلسلے وچ کم وچ رہ وینداں تے اتھاں ہی ہک ٹائم نہیں ملدا۔ تے اتھوں وی ٹائم کڈھ گھنوں تاں وت وی کوئی دوست آ ویندے، کوئی سنگتی آ ویندے، کوئی بھرا آ ویندے، وت انہیں نال مصروف تھی ویندوں۔ باقی کم کار ہوندن، لیکن اساݙے کزن ہن، او بار بار اساݙے اتے غصہ وی کریندن، ناراض وی تھیندن، اور او ڈیلی آہدن کہ تساں ہک نہ ہک ولاگ ڈیلی بݨاؤ۔ تے انشاءاللہ اساں کوشش کریسوں، کزن دی فرمائش وی پوری کریسوں، اور دوستیں نال جیڑھا نا ٻٹ گھاپی لئی رہسوں، اور کوشش کریسوں کہ اساݙا ڈیلی دا ولاگ آوے۔ ساݙی کوئی ایہو جئی مقصد ڳالھ بات کائنا ہئی، اساں صرف آئے ہیں کہ اساں اپݨے پیارے ویوریں نال ڳالھ بات کر گھنوں، اور ایں اختتام دے اتے اساں منگسوں اجازت۔ اڳلی ویڈیو چ ولا حاضر تھی ویسوں۔ اپݨا ٻہوں سارا خیال رکھݨے۔ اللہ حافظ۔